ادا سوڍا، ادا صالح وڏو نيڪ ماڻهو هو. ويچارو گذاريو سڄي ڳوٺ ۾ سڃ ڪري ويو. ها يار گامو ڏاڍو هڪ بهادر انسان هو. دودو هو اصل دودو. منهنجو ته يار بچپن جو يار هو. پر يار هڪڙي ڏاڍي غلطي هيس. اصل تڪڙو ڏاڍو هيو. غيرت سوڍا غيرت. جڏهن نه ماڻهو جي مٿي تي غيرت چڙهي ويندي آ ته پوء ماڻهو نه ڏسندو آ اڳيان ڇا آهي پويان ڇا آهي. رڳو منڍيون لڙندو ويندو آ ڍڍ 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 ائين تباهي ڪري ڇڏندو آ. اڙي بس گامون بس، تڪڙ نه ڪر، تون مان به سدائين وڙهندا رهندا آهيون، ها وري توکي اچي وڃي غيرت، ان جي معنيٰ ته پوء مون سان به تون وڙهندين؟ ٻيو نه ته رڳو هڪڙو چڪر غيرت مٿي تي چڙهي، ائين تون واري بندوق هڻندومانء. غيرت ڏاڍو ڏکيو لفظ آ، ڏکي چڙهندي. مطلب ته پاڻ هڪ ڳوٺ ۾ ٿا رهون. ظاهر سي ڳالهه آ، هڪ پاڙي ۾ ٿا رهون. برداشت ته ڪرڻو آ نه. پر سوڍا تون يار آ منهنجو يار، جهيڙو به توسان آهي، ٺاهه به توسان آهي، چانهه به گڏجي پيئنداسين هل ڇا ياد ڪندين. ها يار ڏس گامون، پاڻ توسان ڏاڍو وڙهيو آهيان، هر جڳهه تي هر وقت، پر هاڻي سڀني ڳالهين کي مان وساري هاڻي مان توسان ٿو ڪيان ٺاهه، ڇو ته اسان لطيف سرڪاري جي ننگري جا رهواسي آهيون. اسان هميشه هڪ ٻئي سان پيار ڏنو آهي، محبت ڏني آهي، پيار ورتو آهي، پيار ڏنو آهي. يار جهيڙا جهڳڙا اسان کي سونهن نه ٿا. ان جي ڪري اچ، اچ ڀاڪر پاء، هلي اچ ته ٺاهه ڪيون. نه نه، توسان ئي ٺاهه. يار مجبوري آ ڪرڻو پوندو. ادا سوٽا سڄي عمر ڪٽيو اٿئي سڄي عمر ڪٽيو اٿئي. اڙي هاڻي اچ هلي آ هيڏي آ هيڏي آ هيڏي. اڙي گامون گامون هاڻي خبر اٿئي هاڻي پنهنجي شادي به آهي پر هاڻي انشاء الله تنهنجي شادي جو ذمو منهنجي مٿان آهي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.